السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب، اج اسے لڈن منڈی تے لڈن منڈی جناب تانوں 2024 دی قربانی تے ماشاءاللہ بکرا دے ریٹ وی چیک کراواں گے تے ویڈیو نو شروع تو لے تے اخر تک واچ کرنا کہ انشاءاللہ تانوں اچھی طرح انفارمیشن دیواں گے۔ تے ویڈیو سٹارٹ کرن تو پہلے جناب میری چھوٹی جی گزارش ہے کہ جڑے میرے دوست اس چینل تے نویں نے میرے چینل مدرسہ ٹی وی پنجاب نو سبسکرائب اور نال ہی بیل آئیکن دبا دیو کہ اس طرح دی خوبصورت اور پیاری ویڈیو بآسانی بھرا تک پہنچ سکے۔ تے اج جناب دونوں ناگرے پٹھورے کھلوتے ہیں، اے بھائی کول پوچھاں گے جناب کھیرے نے دندے نے چوگے نے ساری ساری انشاءاللہ انفارمیشن لے دیواں گے، لیکن ویکھو جی ویڈیو نو شروع تو لے آخر تک ویکھ کے کرو، کچھ ایسی ڈیٹیل ہوندی جڑی تہاڈے کول مس ہو جاندی ہے۔ جی السلام علیکم بھائی۔ اچھا بھرا، دوویں جڑے پٹھورے ناگرے نے کھیرے نے دندے نے بچے نے، اے کنے مہینے دا ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ، صحیح منہ پڑھ دے وکھاوے ذرا، بڑے کنا تے یار لاپر ہی سو، یہ کرنا دے اتنے وڈے لب پر ہیں ماشاء اللہ، پیر شہر ہی سونا موٹا ہے پیے کی ڈیمانڈ کی چھڑ دے، یہ کی ڈیمانڈ ہے اولے دا؟ نہیں اگر کوئی لونا چاہے تو ریٹ ہی دس دے، وہ ریٹ ہی دس دے، وہ صحیح تھوڑا گا کٹے آئی، میں تمہیں تفصیل نال ویڈیو چیک کرواں گا انشاءاللہ، یہ ریٹ کی کرتا ہے لے دا کوئی چلو جوڑ دے دس اکٹھے دے دس میاں اکٹھے اچھا صحیح بگل چڑھ بگل شیخ اچھا جی جوڑ دا 1,80,000 روپیہ ریٹ کردا پیا، ٹھیک ہو گیا جی۔ اس تو علاوہ کہڑا جانور کھلوتے ماشاء اللہ یار، جوڑا بڑا پسند آیا تو محبت ریٹ کیتا کر ایک کری انجنا کیتا کر کو براہ والی گیا 1,70,000 روپے کا جوڑا جی، ہائے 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 1,65,000 شدادا شدادا۔ سعید بھائی کیسے پسند آئے نا، سونے نا بکرے؟ لاؤ جی دوست میرا سعید بھی خوش ہو گیا کہ واقعی کو بکرے ان پہ تو جڑے آ دو بکرے کھڑے نا یار، کاتے تو 36 انچ پکا ہے، یہ کی مول کرنا کھیرا، یہ کی مول ہے 65,000 روپیہ؟ کیا بات ہے یار 65,000 روپیہ، سونا یہ پرلا جڑا پٹھورا ہے، پرلے ذرا اگا کٹے اگا کٹ سے تو پتہ لگ سی نا بھی کی کچھ ہے کی نہیں، کھیرا ہے نا یار میں نہیں مندا، یہ تو 37-38 انچ کھلوتا ہے، 39 انچ، لو جی 39 انچ منہ پٹے دا، میں نے ہمیں پتہ لگا جیسے بھی کھیرا یا دندا ہے، اور نا یار واقعی کھیرا یار، کیا بات ہے کیا بات، یہ جوڑی کوئی کٹھی لگ کی ریٹ دے سے؟ ہاں نا ہاں نا علی 1,30,000 دے، کیا بات ہے 1,30,000 روپے، ٹھیک ہو گئی 1,30,000 دے، رابطہ نمبر دے چھا، رابطہ نمبر 0308 ہاں جی 83-52-508 ٹھیک ہو گیا جی، نا کیا برادا؟ غلام یاسر جی۔ لو جناب بھائی دیکھو جی، اے ہن بکرے تانوں ریٹ صرف مندی دی نشانی ہے، نہیں تے ایک ایک بکرا لاکھ روپے تو گھٹ گال نہیں سن دے ایو جے بکرا دا، لیکن محبت پیار پھر بھی انہاں کار لسے ہیں کیونکہ منڈی دے دورانیاں پی ایس کر کے نا تھوڑا جے ریٹ دا تھلے تے کار رہے ہیں۔ لو جناب ویڈیو پسند ہے ویڈیو نو شیئر کرو، میرے چینل مدرسہ ٹی وی پنجاب نو سبسکرائب اور نال ہی بیل آئیکن دبا دیو کہ خوبصورت اور پیاری ویڈیو بآسانی بھرا تک پہنچ سکے۔ تے رابطہ ضرور کرنا ہے، ریٹ گھٹ کر لے سے نہیں آخنا بھی رابطہ بڑا ریٹ دسا جی تو گھٹ نہیں کرنا، نہیں بھرا شہیاں ہی چنگی ہیں، رابطہ ضرور اس طرح کرنا نے بھرا، ٹھیک ہے بھرا، اوکے جناب السلام علیکم۔